Technical education ۽ research YouTube channel ۾ ڀليڪار اڄ اسان ڪلاس پهرين جو سبق ٻيو پڙهنداسون. الله سائين الله هڪ آهي. اسان کي الله سائين پيدا ڪيو آهي. هو هر هنڌ حاضر آهي. زمين ۽ آسمان به ان جوڙيا آهن. سج، چنڊ ۽ تارا به هن پيدا ڪيا آهن. هو اسان کي روزي رسائي ٿو. ڌڻي سڳورو مهربان ۽ ٻاجهارو آهي. هوا، پاڻي ۽ روشني هن پيدا ڪيا آهن. اسين هن جي عبادت ڪريون ٿا ۽ ان کان مدد گهرون ٿا. وري پڙهون ٿا هڪ دفعا الله سائين الله هڪ آهي اسان کي الله سائين پيدا ڪيو آهي هو هر هنڌ حاضر آهي زمين ۽ آسمان به ان جوڙيا آهن سج چنڊ ۽ تارا به هن پيدا ڪيا آهن هو اسان کي روزي رسائي ٿو ڌڻي سڳورو مهربان ۽ ٻاجهارو آهي هوا، پاڻي ۽ روشني هن پيدا ڪيا آهن. اسين هن جي عبادت ڪريون ٿا ۽ ان کان مدد گهرون ٿا. چينل کي سبسڪرائيب ڪندا جيئن توهان کي وڌيڪ ڄاڻ ملدي رهندي.